онҳое ки ба барномаи Субҳи Тоҷикистон нав пайвастанд, субҳашонро бори дигар ба хайру шодӣ мегӯем ва дар ин қисмати барнома суҳбате дорем бо Муродзода Сабзалӣ, директори муассисаи давлатӣ Маркази саломатии шаҳрии рақами 10 вобаста ба хуруҷи мавҷи дуюми бемории сироятии коронавирус ва тадбирҳои пешгирӣ аз он. Хуш омадед ба студияи Субҳи телевизиони Тоҷикистон. صبح شما و تمام بینندگان بخیر و شادی باشد. дар оғози суҳбат вобаста ба хуруҷи мавҷи дуюми бемории сироятии коронавирус ки имрӯз ҷомеаи ҷаҳонро ба ташвиш овардааст ва тадбирҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистонро ҷиҳати пешгирӣ аз шиддати паҳншавии ин беморӣ чанд сухан мегуфтед? در حقیقت درست است. امروز متاسفانه در تمام جهان خروج موج دوم بیماری کرونا ویروس اوج دارد و در جمهوری تاجیکستان امروز به طرف رهبری عالی کشور، یعنی که تمام تدبیرهایی که لازمه هستند در سمت پیشگیری موج دوم بیماری کرونا ویروس اندیشیده شده هستند. از همه باید قید نمایند که امروز تمام مؤسسات طبی جمهوری تاجیکستان برای موج دوم بیماری کرونا ویروس آماده شدند. تمام تجهیزات، تمام موادهای دارویی و برای بستری نمودن بیماران، یعنی که در همه ولایت و شهر ناحیه‌ها بیمارخانه‌های مخصوص برای قبول این گونه بیماران یعنی که آماده شده است و ما کارمندان سایت تندرستی تمام تدبیرها رو برای پیشگیری این بیماری اندیشیده ایستاده‌ایم. خوب کدام گروه شهروندان بیشتر به این بیماری گرفتار میشن یا خوب به گروه آسیب پذیر داخل میشوند؟ به این بیماری یعنی که کرونا ویروس امروز نفران زیادتر بیمار میشوند که بیماری‌های همراه دارند، یعنی بیماری دیابت قند هستند، بیماری فشار بلندی هستند و دیگر بیماری‌هایی که یعنی که همراه هستند، یعنی که در وجود شخص هست و او گونه بیمارا همین ویروس زیادتر یعنی که تاثیر میرساند، زیادتر گرفتار میشود و در دیگر موارد نفرانی که امروز توصیه‌ای که از طرف کارمندان سایت تندرستی داده میشوند، رعایت نکردن فاصله اجتماعی و بر نکردن نقاب طبی و استفاده نبردن یعنی که محل‌های آنتیسپتیکی، همین نفرها زیادتر گرفتار این بیماری میشوند. یعنی در برابر اونی که مثلا نفرانی که بیماری‌های مزمن دارند، بیماری‌های همردیف دارند، همزمان آنهایی که ترتیبات قاعده‌های بهداشت را رعایت نمی‌کنند، آنها نیز با گروه آسیب پذیر داخل میشوند. درست است، درست است. خوب نفرانی که یا خود شهروندانی که الکی به این بیماری گرفتار شدند، آنها باید چیکار کنند؟ در موردی که گرفتار شده به بیماری کرونا ویروس زیادتر تلف می‌بیند شوش انسان. شوش انسان زیادتر که تلف می‌بیند که ضرر می‌بیند، به همین خاطر ما برای پورا برقرار شدن وظیفه شوش انسان وظیفه دار هستیم که به هر یک بیماری که گرفتار این بیماری می‌شود توصیه دیم که خود مدت 6 ماه خود را پورا یعنی که از خنکی، از استعمال که از نوشیدن خنکی‌ها، آب خنک است یعنی که دیگر یخماست است دیگر چیزا، یعنی که مدت 6 ماه باید خود را امین نگاه دارد تا اینکه تکراری گرفتار این بیماری نشود. آیا ممکن است مثلا تا مراجعت کردن به طبیبان با خود معالجه مشغول شود؟ امروز تجربه ما کارمندان سایت تندرستی این یعنی که با خود معالجه کنی دست دادن شهروندان رو اثبات هم کرد. در چند موارد هم بودن که شهروندان خود به معالجه دست میزنند که این من فکر میکنم نتیجه خوبم نمیدهد، آورده به وزمین شدن بیماری میرساند که این متاسفانه بسیار کار نادرست است. به خاطر همین من از فرصت بسیار مناسب به همه شهروندان جمهوری تاجیکستان رو آورده خواهش مینمایم که هیچ وقت به خود معالجه کنی دست نزنند. به خاطر چی؟ به خاطر که هر یک علاج واقعی پیش از وقوع در مورد پیدا شدن علامت بیماری، حرارت بلند، نفس تنگی، سلفه خشک یا سلفه با جدا کردن بلغم، حتما به طبیب عائلوی جای زیست باید مراجعت کنند تا اینکه سر وقت تشخیص گذاری کنند، سر وقت معاینه نمایند و سر وقت به معالجه بیمار آغاز کنند تا اینکه یعنی نتیجه خوب یا ثمره خوب به دست بیارند. خب وقتی که سر وقت به طبیب مراجعت میکنند البته روند توبت نیز آسان‌تر میشود. در حقیقت همین خیلی است. در موردی که علاقه روزی پنجم و ششم یعنی که از هفتم روزی بیماری زیادتر و بیمار به خود معالجه کنی دست میزند و بعضی داروهایی که نالازم هستند استفاده میبرد، از بعضی موادهای دارویی که نالازم استفاده میبرد، علاقه و میتواند که همین ویروس در مدت 3 تا 5 روز در گلوی بیمار است. وقتی که سر وقت هم علامت‌ها پیدا میشود، یعنی که یک علامت دیگر این است که گم کردن مزه و بوی. در همین موارد مراجعت کند ما معاین میکنیم با ترتیب یعنی که گرفتن مالشک از گلو معاین میکنیم که ویروس در گلوی بیمار است. ما سر وقت در وقتی که مثال ویروس به شوش آدم تاثیر نرسونده است میتوانیم که پیشگیری کنیم تا اینکه سر وقت یعنی که در بیمار یعنی که در شوش بیمار ضرر نرسونده، زیان نرسونده، ما میتونیم که همین ویروس رو پورا برطرف کنیم با واسطه توبت مثال با واسطه مواد دارویی ضد ویروسی است، با واسطه خیلی نگاه کرده از وجه سلامتی بیمار از
من همون نتیجه های تحلیل لابراتوری نگاه کرده از خلاصه کامپیوتر توموگرافی و دیگر تحلیل که مثلا لازم هستند در روند توابت بیمار نگاه کرده به همون ما یعنی که توابت بیمار رو سر وقت و درست که راه اندازی می‌کنیم به راه میمونیم و سر وقت بیمار رو میتونیم که با در مدت هستن امروز بیماری که ما در مدت 10 روز در مدت 14 روز یعنی که پورا شفا می‌یابند هستن بیمارانی که متاسفانه در روند توابت دکتر هم مشکلی میکشد به خاطر چی؟ به خاطر که علاقه کمی هم باشد به بیمار ضرر زیادتر رسانده است. در شش بیمار یعنی که تا هست 50% شش بیمار زیان دیده است. زیان دیده است. به خاطر همین من بسیار خواهش میکردم که از فرصتی بسیار مناسب یعنی که کدام شهروندان که ما را میشنوند بسیار برای خود و اطرافیان رو از همین بیماری امین نگاه دارند و تا اونا که در مورد در عائله پیدا شدن یک علامت همین بیماری فوراً به طبیب عائلوی جای زیست مراجعت کنند. من فکر میکنم امروز در تمام شهر و ناحیه و در تمام ولایت ها تلفن های باوری مثلا مؤسسه تندرستی در همه جا علاقه من فکر میکنم که دسترس هستند میتوانند که مراجعت کنند و در نوبت خود کارمند ساحه طب یعنی که زینه به زینه کارهای لازمه رو برای میموند و سر وقت یعنی که این بیماری رو توابت نموید. در روند توابت علاقه نفرانی که بیمار شدند شما با همین حالت‌های واخوردید که آنهایی که به تهلکه دادند به ترس داده شدند حالت توابت آنها نیز مشکل است. در حقیقت این یکی از دشواری که با کارمندان ساحه تندرستی است همین است وقتی که بیمار به طبیب یاری رساندن نمیتواند این وقت به دکتر هم بسیار مشکل می شود. ما بیماری هستند که مورد پیدا شدن یک علامت بیماری برای مثال یک سلفه میکند کمی نفس تنگی می شود تماما یعنی که با تعلقه میغلطد بسیار با یک واهمه و حتی صحبت کردن نمیخواهد. خوشبختانه هستند نفرانی که بسیار یک اراده مستحکم دارند. نفری بود که 80 ساله با بیماری گرفتار شد. گرفتار همین بیماری یعنی که ویروسی کرونا شد. ما نفر رو تحلیل آزمایشی گرفتیم دعوت کردیم از خلاصه توموگرافی گذراندیم خلاصه در عموم پورا بیمار است لیکن همون نفر همین قدر خود رو یک بردم مستحکم میحسابید که حتی ما هم در تعجب بودیم که با سن سال یعنی که با بیماری که همراه دارد این نفر این قدر مثال یک جسور است یعنی که تماما ما توصیه میدونیم که با شما خسته گشتن اجازه نیست یا که با شما بعضی مانیگی میکردیم میگفت که من سلامتی هم خوب است شما رو یعنی که مانع نشوید مانع نشوید لیکن خوشبختانه ما هم خیلی بیمار خاطی بسیار برای ما مثال بسیار سبک است که میتوانیم که بیمار یکی روحان با ما همکاری کند وقتی مثال توصیه طبیب را اجرا کند ما فکر میکنیم بسیار یک خوب میشود که هم روند توابت خوب میشود هم تاثیر مواد دارویی راهبریت وزارت تندرستی تصمیم گرفته است که در روند توابت هر یک بیماری که گرفتار این بیماری میشود حتما باید طبیب روانشناس یا خود طبیب عصبشناس در رفت توابت بیماری پیوست میشود و اشتراک میکند در رفت توابت یعنی که فکرهای خود را بیان کرده یگان موادهای دارویی که به آرام کردن عصبی بیمار لازم هستند توصیه میدهد در این روند علاقه ما من فکر میکنم که نتیجه گیری هم داریم و فکر میکنم که این برای منفعت کار هم هست. البته یکی از عامل‌های دیگری پنه‌شوی یا سبب‌های دیگری پنه‌شوی بیماری کرونا ویروس این قشری خردسال جامعه می باشد که مثلا آنها خودشان کمتر تاثیر پذیرند اما میتوانند سرچشمه یا که منبع پنه‌شوی شوند. منظور من این است که امروز رعایت قاعده‌های بهداشت رعایت قاعده‌های گیگینه شخصی و جمعیتی در مؤسسه‌های تحصیلاتی میانه عمومی عموما در مؤسسه‌های تعلیمی تا کجا به راه مانده شده است و شما همچون ساختار موظف کدام کارها در این سمت به شما میرسانید؟ کارمندان ساحه تندرستی خصوصا شهر دوشنبه تصمیم دارند که در هر یک مؤسسه تحصیلاتی عمومی میانه در دانشکده و دانشگاه‌ها گروه کاری حسابی کارمندان ساحه طب هر روز سفربر کرده میشوند. پیش از همه در سمت رعایت فاصله اجتماعی کار میکنیم در سمت یعنی که گذراندن ترموسکانر میگیم یعنی که حرارت سنجی فاصله‌ای کار میکنیم. کارمند ساحه تندرستی موظف است که هر یک نفری که وارد دانشگاه مؤسسه یا که مکتب عمومی میشود حتما با واسطه من همون حرارت سنجی فاصله‌ای حرارت بدن چک کرده میشود. در مورد جای داشتن یا که پیدا بودن حرارت بدن و خواننده باشد یا دانشجو باشد به دانشگاه یا به مکتب راه دادن نمی شود. یعنی که نامنویس کرده می شود پورا به تمامی یعنی که نامناسب سن و سال سراغه رقم تلفنی والدین و فورا در ژورنال مخصوص است که
ба муассисаҳои тобее ки вобастагӣ дорад хабардор карда мешавад ки ҳамин нафар яъне ки ҳарорати баланд дорад. дар навбати худ кормандони соҳаи тандурустӣ ки минтақаи хизматрасонӣ яъне ки марказҳои саломатӣ муваззаф карда мешаванд ки бо он нафаре ки ҳарорати баланд дошт пурбарӣ намоянд. Сабаби ҳарорати баланди ӯ хонанда дар чист, оё гирифтори кадом беморӣ аст. дар баъзе маврид мутаассифона ҳастанд нафароне ки ба бемории зукоми мавсимӣ гирифтор ҳастанд, ба бемории фарз кардем ки дигар беморие ки мавсимӣ ҳастанд сабаби пайдошавии ҳарорати баланд мешаванд, худ баҳодӣ мекунанд ки ҳамин нафар гирифтори коронавирус аст. ҳатто метавонанд ки байни ҳамун хонандагонам баъзе овозҳое ки ягон асос надорад банд кунанд ки фалон хонанда фалон донишҷӯ гирифтори ҳамин беморӣ шудааст. лекин инра то лаҳзае ки духтур хулосаи дақиқ набаровард мо гуфта наметавонем ки гирифтори мисол бемории коронавирус аст. имрӯз хушбахтона мо дар минтақаҳои хизматрасонии шахсан маркази мо ки ҳудуд 91 000 аҳолӣ дорем, 13 муассисаи мактабӣ дорем, 14 боғча дорем, 1 донишкада дорем ва 1 коллеҷи тарбияи ҷисмонӣ дорем ки хушбахтона дар байни ҳамин муассисае ки ман номбар кардам хушбахтона мо ягон ҳодисаи бемории яъне коронавирус ба қайд нагирифтем. ман фикр мекунам ки дар тамоми шаҳру ноҳияҳо ҳамин амал яъне ки роҳандозӣ шудааст ва корбарӣ дар ин самт идома дорад. дар ин самт бояд худи падару модарон ва ҳамзамон омӯзгорон низ бетараф набошанд. Омӯзгорон тавре ки шумо гуфтед ҳолатро таҳти назорат гиранд ва падару модарон низ фарзандони худро ҳангоме ки ба мактаб ба муассисаҳои таълимӣ ба муассисаҳои томактабӣ гусол мекунанд бояд қоидаҳои беҳдоштро ба онҳо фаҳмонанд ва маводи лозимиро ба онҳо таъмин кунанд. Каме ҳам бошад мардум фикр мекунам бепарвотар шудааст. ба хотири ҳамин аз фурсати муносиб истифода бурда даъват ба амал меорам ба падару модар чӣ хеле шумо гуфтед ба падару модари мисол ҳар як хонанда ба устодони бисёр азизу меҳрубон ки бепарво набошем. тавсие ки аз тарафи кормандони соҳаи тиб дода мешаванд мана риояи иҷтимоӣ гуфтем чӣ хеле ки риояи фосилаи иҷтимоӣ ниқоб ба бар кардани ниқоб ва истифода бурдани маводҳои антисептикӣ барои мо зарур аст. Ташаккур барои суҳбати самимӣ ва маслиҳатҳо ва бовар ҳаст ки бинандагони гиромӣ ин маслиҳатҳои шуморо ки ҳамчун табиб ҳамчун мутахассис додед ба инобат мегиранд ва дар ҷойҳои ҷамъиятӣ ҳатман риоя менамоянд. бинандагони гиромӣ ёдовар мешавем ки суҳбате доштем бо Муродзода Сабзалӣ, директори муассисаи давлатии маркази саломатии шаҳрии рақами 10. бахшҳои дигари барномаи Субҳи Тоҷикистон идома доранд. дар идома моро ҳамроҳ бошед.